التماس دعا برائے حجت خدا امام زمان علیہ الصلوٰۃ والسلام۔ ما شاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب العصر والزمان، ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ سلام اللہ علیہا۔ صلوات بی بی the عظمت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ۔ اللہ عبادت قبول فرما۔ اللہ مومنین دے نیک ارادے پورے فرما۔ اللہ جو مریض ہن صحت عطا فرما۔ اللہ قیدیاں کوں رہائی عطا فرما۔ جیڑھے مقروض ہن اللہ غیب توں قرضے ادا فرما۔ جنہاں دے گھر کوئی نہیں گھر عطا فرما۔ جنہاں دے بیٹے کوئی نہیں بیٹے عطا فرما۔ جیڑھے مومن ہتھ بلند کیتی ٻیٹھے ہن، حاضر ہن، غیر حاضر ہن، کتھائیں ہن، انہاں دیاں جتنیاں نیک دعائیں پوریاں فرما۔ کائنات دے مومنین جیڑھے ٹر ڳئے مغفرت فرما۔ بالخصوص لاوارث مومنین دے درجات بلند فرما۔ ساݙی دعا قبول فرما۔ بانیان دا سعی و محنت قبول فرما۔ میرے بھائیاں کوں اجر کثیر عطا فرما۔ بی بی the عزت دے واسطے عزت عظیم عطا فرما۔ اس تلے قیامت تک آباد و شاد فرما۔ بھائی دی والدہ بیمار ہے، مالک شفائے کلی۔ فدا حسین کوں مالک صحت کلی عطا فرما۔ ٻیا وی کوئی مومن مریض ہے تاں مالک ترس فرما۔ مالک ساݙی دعا قبول فرما۔ لکھاں دی ہکا دعا ہے، وارث دا ظہور فرما۔ زیارت دے قابل بݨا، زیارت توں مشرف فرما۔ دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو سارے حضرات۔ چلو، چلو، چلو بابا، چلو۔ توجہ ہے بابا جی، بسم اللہ جی۔ ڈیوٹی میں بالکل شروع کریں نا جناب، بغیر کسے انتظار دے، کوئی انتظار نہیں۔ نام توں پہچان ہوندی ہے۔ ناں چاؤ تے پتہ لڳدے کون ہے۔ بولو۔ ناں چا کے اشارہ چا کرو تاں وی پتہ ہے۔ جی بسم اللہ، جنہاں دا میں ذکر کرݨا چاہندا، نام انہاں دا جعفر ہے۔ صادق مشہور لقب۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ بالکل میں قریب توں ڳل شروع کراں۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ نام جعفر ہے۔ القاب تاں ڈھیر ہن، لیکن مشہور لقب صادق۔ صادق معنی سچا ہے۔ 14 سچے ہن، 14 دے منݨ والے سچے ہن۔ 14 دے اتے سچائی دی سٹیمپ خود خدا لائی ہے۔ جیڑھا 14 تے شک کرے، او خدا تے شک کرے۔ 14 سچے ہن۔ چلو بول پئے تے ایندے اتے ہک ٻیا لفظ آہدا پیاں، میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، 14 سچ دے محتاج نہیں، سچ 14 دا محتاج ہے۔ سیدہ بی بی دا، مخدوم کونین دا۔ جی بسم اللہ جی۔ جی بسم اللہ۔ صادق معنی سچا۔ سچے تے 14 ہن۔ ایویں ہے، سچے 14 ہن۔ تے وت میرے مولا دے نال صادق کیوں لڳ؟ اوندی وجہ اے ہے کہ میرے چھیویں امام دے دور اچ امامت دیاں برانچاں ٻئیاں وی کھل ڳئیاں۔ صادق دا مطلب اے ہئی کہ سچا ایہو ہیوے۔ مہربانی جناب۔ جی بسم اللہ جی۔ توجہ ہے؟ جی بسم اللہ جی۔ مولا تہاکوں محفوظ رکھے۔ جی بسم اللہ۔ میرے چھیواں امام۔ اے جی، اے علی علیہ السلام دا فضائل کریندن سئیں، حضور دا نہیں کریندے۔ اے امام حسین دا فضائل ڈھیر کریندن، امام حسن دا نہیں کریندے۔ او خدا دا بندہ، جݙاں ہینی کلنا محمد۔ اے انہاں 14 چوں کہیں دی وی تعریف چا کرو تاں سمجھو ساراں دی تعریف ہے۔ اگر پہلا مردہ زندہ کر سڳدے تاں ݙوجھا وی کر سڳدے، ݙوجھا کر سڳدے تاں 12واں وی کر سڳدے، 12واں کر سڳدے تاں 14واں وی کر سڳدے۔ جیڑھے بندے سݨدے پئے ہو، پہلا مردہ زندہ کریندے تاں آخری کریندے۔ پہلا ہتھ دھووے تے موتی بݨدن تاں آخری دی ہتھ دھووݨ نال موتی بݨ ویندن۔ جئیں بندے دی دید میرے پاسے، پہلا انگلی دا اشارہ کرے تے چن ݙو ٹکڑے تھی ونڄے تاں 12ویں دے اشارے تے وی ہو سڳدے۔ جاڳدے پئے ہو یا نہیں؟ حاضر ہو؟ کلنا محمد۔ انہاں دا قول ہک ہے، انہاں دا فعل ہک ہے، انہاں دے شان ہک ہے۔ جناب، مالک زندگی کرے، مولا دے بہت سوہݨے مداح خواں۔ مولا حفاظت فرماوے، مولا زیادہ تاثیر عطا فرماوے۔ توجہ ہے یا نہیں؟ میں اپݨا ٹائم پڑھ کے تے اپݨے عزیز کوں ممبر ݙے ݙیوݨے جی۔ بہت سوہݨا پڑھا۔ مالک مزید مہربانی فرماوے۔ توجہ ہے یا نہیں؟ حاضر ہو؟ جی بسم اللہ۔ انہاں چوں کہیں دی وی تعریف کیتی ونڄے، او ساراں دی تعریف۔ جو پہلا کر سڳدے، او آخری کر سڳدے، جو آخری کر سڳدے، او پہلا سڳدے۔ میرے مولا دا ناں جعفر، جئیں بندے دی نگاہ میرے پاسے ہے۔ جنت دے وچ ہک نہر ہے جیندا نام ہے جعفر۔ جیڑھے بندے ٻولیندے پئے ہن، میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، جنت دے وچ او نہر جعفر جیندے توں نبیاں دی پیاس بجھدی ہے۔ ساݙا امام ایویں نہیں ہوندا، جیویں کہیں دے امام ہن، انہاں کوں نصیب ہوون، ساکوں کہیں دے امام دے ناں چاوݨ دی لوڑ ہی کوئی نہیں۔ اساں کہیں دے امام، اڄ دے دور وچ جیڑھا بندہ ایویں کریندا، ہائے۔ انہاں آکھیا نا، او بڑے انہاں سوہݨا جملہ آکھیا۔ توجہ ہے یا نہیں؟ ہاں، اڄ دے دور وچ سئیں، بھئی ایسی ڳل کرݨ دی ضرورت ہی کیا ہے جیندے وچ 1000 مومن پھس ونڄے؟ عقیدہ جیڑھا ہے، عقیدہ جیڑھا پیو پتر نال عقیدہ نہیں ملیندا، مجمع نال میں کیویں ملیساں؟ عقیدہ ہر کہیں دا اپݨا ہے، عقیدے دی چھیڑ چھاڑ نہ کرو۔ بس اگر چاہندے ہو جو معاشرہ ٹھیک ونڄے تاں وت ٻچیاں کوں خود سمجھاؤ۔ تے اگر ٻچے کوں کہیں دے حوالے کریندا پئیں تاں حوالے کرݨ توں پہلے او بندے دا پہلے، میں حسین دا ذاکر ہاں، سید ہو کے منت پیا کرینداں، ٻچے جیندے حوالے کریندے، ٹیچر ہے، مولوی ہے، مبلغ ہے، کوئی وی ہے، جݙاں اوندے ٻچے حوالے کریندا پئیں، پہلے اوندا عقیدہ ضرور چیک کریں۔ ہم سب کا حاجت روا مولا۔ چلو۔ نعرہ حیدری۔ حاضر ہو جناب؟ توجہ ہے؟ جی بسم اللہ جی۔ جئیں بندے دی نگاہ میرے پاسے۔ فرمان، میں ہک تقریر کراں تاں کوشش ہوندی ہے کہ میں پورے ہر جگہ تے ولا پڑھاں۔ لائیو تے چلدی ہے، لیکن ہر بندہ ہی لائیو تے نہیں سݨدا۔ توجہ ہے؟ جئیں بندے دی نگاہ میرے پاسے۔ امام دے فرمان دے مطابق چار ڳلاں جناب دے گوش گزار کراں۔ اے اس ترتیب نال پڑھدا پیا۔ تے اوندے بعد میں بالکل ہک جملہ مصاحب دا۔ اے چار چیزاں میں روٹین وچ ݙسائیاں، ہݨ اس رنگ نال ݙسیندا پیاں، میرے چھیویں آقا دے فرمان دے مطابق۔ میرے مولا فرمیندن، چار چیزاں دے وچ شفا ہے، صحت ہے۔ توجہ ہے یا نہیں؟ میں تھوڑے لفظاں دی ݙساوݨا چاہنداں۔ مولا کیڑھیاں کیڑھیاں؟ میرے مولا پئے فرمیندے نے، مجلس حسین علیہ السلام وچ شفا ہے۔ جیڑھے بندے ایݙے سوہݨے ٻول پئے ہو، مولا دی قسم ہے، صرف شفا نہیں، شفا در شفا ہے، شفا در شفا ہے۔ مردہ مجلس اچ شفا ہے، صلوات شفا ہے، نعرہ شفا ہے، مجلس اچ ٻولݨ شفا ہے، مجلس اچ ٻاہوݨ شفا ہے۔ ایویں ہے سئیں؟ او میں ڳل ایں واسطے پیا کرینداں، صلوات وݙا ثواب ہے، نعرہ وݙا ثواب ہے۔ صلوات دے متعلق آقا فرمیندے، جیڑھا ہک دفعہ چا پڑھے صلوات، اوندی زندگی دے گناہ معاف۔ نعرے دے توجہ بھائی، اڳوں میرا مولا پئے فرمیندے، یا علی آکھݨا 16,000 ختم دا ثواب۔ یا جݙاں صلوات دا اتنا ثواب ہے، تاں نعرہ رہݨ ݙیو۔ اچھا چلو، نعرہ ضروری ہے، صلوات تے نعرہ ہووے تے ٻولو نہیں۔ چلو، اے صلوات دی ثواب گھن گھندے ہو تے نعرے دی گھن گھندے ہو تے ٻولݨ دے۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ توجہ ہے یا نہیں؟ اچھا، صلوات دا، نعرے دا، ٻولݨ دا ثواب گھن گھندے ہو، تاں وت آنسو والا نہ گھنو۔ ہر عبادت دا ہک اپݨا مقام ہے، ہر عبادت دی ہک اپݨی جاہ ہے۔ تو سݨدے پئے ہو تاں میں لفظ آہدا پیاں، نماز اپݨی جاہ تے ہے، مجلس اپݨی جاہ تے ہے۔ چپ کر ڳئے؟ ہاں، توں ہزار مجلس چا سݨ، مجلس سݨی وی، نماز قضا ہے تاں قضا ہے۔ میکوں کہیں کتاب وچ لکھا چا بھئی مجلس سݨو تے نماز نہ پڑھو، کوئی فائدہ نہیں، مسئلہ کوئی نہیں۔ میں مجلس دے وچ ایہو جیہاں ݙو چار ڳالھیں ضرور کرینداں جیندے تے مجمع پکی چپ چا کرے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ بھئی میکوں تساں چا ݙساؤ یار، تساں میݙی اصلاح چا کرو۔ بھئی کتھائیں لکھا پیا ہووے مجلس سݨو تے نماز دی خیر ہے، یا کتھائیں لکھا پیا ہووے سارا ݙینہہ مسیت وچ پئے رہو تے مجلس دی خیر ہے۔ کوئی سݨدے پئے ہو؟ نماز اپݨی جاہ تے واجب، مجلس اپݨی جاہ تے واجب۔ ولو اے ساݙی عاقبت ہے، او ساݙا قرض ہے، اے ساݙی بخشش دا سامان ہے، او ساݙا قرض ہے۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، لیکن اتنی ڳل یاد رکھے، افضل مفضول دی ڳالھ نہیں ہوندی بھئی عبادت افضل ہے تے اے مفضول ہے۔ عبادت عبادت ہوندی ہے، ہر عبادت دا اپݨا درجہ ہے۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، مجلس حسین علیہ السلام اور نماز دا تقابل نہ کیتا کر، کیونکہ جیڑھی نماز ہے، او ہے اللہ دی، مجلس حسین دی، اے اوندی مجلس ہے جئیں نماز بچائی ہے۔ مہربانی۔ مجلس اچ شفا ہے۔ توجہ بھائی، چلو ساری ڳلاں نہ کرینداں۔ مجلس اچ شفا ہے۔ میݙا آقا فرمیندن، مجلس دے وچ آ کے ٻیٹھا کر تاں لمبے لمبے ساہ گھدے کر۔ مولا، مجلس اچ ٻہہ کے لمبے ساہ گھنݨ دا مطلب، میݙا آقا پئے فرمیندن، مجلس دے وچ آ کے لمبے لمبے ساہ گھدے کر، تیݙیاں بیماریاں نہ مک ونڄن، میں امام کیوں ہاں؟ توجہ ہے بابا؟ جئیں بندے دی نگاہ میݙے پاسے۔ میں سارے ذاکر پڑھدے پئن، ثواب ہی ملدا پئے انہاں کوں، نیاز ہی ݙیندے پئن بانی۔ لیکن میݙے ذمے ڈبل ثواب لا ݙتا میں۔ جیڑھا کہیں دا ثواب، کہیں کوں ثواب وچ شامل کرے، اوکوں ڈھیر ثواب تھیندے۔ اے ہݨ مجلس کرائی ہے نا، اے سارے بھائی آکھن چا بھئی ساݙے بزرگ اتنے ٹر ڳئے، انہاں کوں ثواب ملے، بس ختم، ثواب گھٹ ڳیا۔ اگر چا آکھن کائنات دے مومناں کوں ثواب ملے تے ساݙے بزرگاں کوں ملے، وت تاں کروڑاں فیصد ودھ ویسی ثواب۔ اے ٻئے کوں ثواب دے وچ ایڈ کرݨا بہت بڑی عبادت ہے اور ثواب ودھ ویندے۔ ایویں ہے سئیں؟ تے سب بھڄدے ثواب واسطے ودے۔ اے مسجد ثواب واسطے، امام کوٹ ثواب واسطے، غریباں دی خیال رکھݨا ثواب واسطے، یتیماں دے سر تے ہتھ رکھݨا ثواب واسطے۔ ٻولو، ایویں ہوندے؟ ہک بندے مسجد بݨوائی ہئی سئیں، اڳے شاید میں ݙسے، مسجد بݨائی کلھے سر تے۔ او آکھیا بھئی اے کہیں دا حصہ کونی ہوسی، میں کلھے بݨیساں۔ ہݨ ہی بݨیندن چا بندے۔ امام بارگاہ کلھے بݨویندن چا۔ او مسجد اوں بݨا ݙتی جی۔ اوں بندے خواب ݙٹھا۔ خواب دے وچ مسجد وچ ٻیٹھے تے کلھا ٻیٹھے۔ بندے ٻئے ہوون تاں انہاں پچھیا کہیں کولوں نال کوئی لنگھدا پیا، فرشتہ ہئی، کوئی ہئی کہ اے مسجد وچ ٻئے کیوں نہیں آندے؟ او آکھیا کلھے جو بݨوائی وی۔ کوئی ٻئے دا حصہ ہووے تاں کوئی وی آوے وچ۔ توجہ ہے یا نہیں؟ ایویں امام بارگاہ ایویں، مسجد ایویں۔ ٻولو۔ میں تاں بلکہ جملہ ہک روٹین وچ پہلے آہدا ہم بھئی مسجد وچوں نکلو، مجلس وچ ونڄو، مجلس وچ ونڄو، مسجد وچ ونڄو۔ تے تاں ہندی نال نال۔ تے ہووݨی ایویں چاہیدی۔ جیڑھا پڑھݨ والا ہوندا ہے نا، او ذاکر دے خطبے تک بھڄ کے پڑھ آندا۔ تے جیڑھا نہیں پڑھدا، وقفے دی انتظار نہیں کردا۔ تے جیڑھا نہیں پڑھدا، او ٻاہروں کھڑوتا ہوندا ہے۔ وقفہ نہیں کیتا، پتہ نہیں کی بلا ہے۔ یار، وقفہ تاں ہووݨا چاہیدا ہے۔ او کھڑا ڳلی چ، مرے مسیت اتھاں کھڑی ہے، مر پڑھ۔ او ولا پرلے چوک تے ونڄ، وقفہ، اڄ وقفہ نماز نہیں کیتا، کی ڳالھ؟ اے کوئی طریقہ نہیں۔ جئیں بندے دی نگاہ میرے پاسے، خدا دا بندہ، اپݨے واجب کوں خود بچا، بس۔ ہݨ تساں جیویں مولانا امیر افضل راکڑ صاحب آہدے ہوندے ہن، تساں ٻال تاں نہیں وے ٻیٹھے۔ تہاکوں تقریباً تاں سمجھ آ چکی ہوسی۔ تے جیکوں نہیں آئی، اوکوں میں ݙسیندا پیاں بھئی نیاز ݙیو۔ اٹھو بھائی، کوئی ٻیٹھے تاں ذرا جلدی صلوات پڑھو جو دل نرم تھیون تے چوکھی نیاز ݙیون۔ اچھا، کرو۔ تساں دل کھول کے چندہ ݙیو، تہاݙے سامݨے حسین دے اللہ دا گھر بݨدا پئے۔ مومنات دی اپیل ہے، سید بادشاہ بھی اعلان کیتے، اے خمسے دا اعلان سماعت فرماؤ۔ 21 توں 25 ربیع الاول، اسے امام بارگاہ مرکزی سجادیہ دے اندر انشاءاللہ سید نجم حسن شاہ صاحب آف نوتک اور خطیب ولایت علی علامہ جعفر جتوئی، 21 توں 25 ربیع الاول اسے امام بارگاہ تے انشاءاللہ خمسہ ہوسی، مومنین کوں شرکت دی اپیل کیتی ویندی ہے۔ اور 14 شوال دی مسجد مجلس کوں ہک اعزاز ہے، جیویں ݙو قبلے دے طرف مولا علی نماز پڑھی ہے نا، اے مجلس پچھلے سال آستانہ سید گل محمد شاہ صاحب تے ہوئی ہئی، آئندہ ہر سال امام بارگاہ سجادیہ اچ ہوسی۔ جناب سید نجم الحسن شاہ صاحب۔ کوئی ڳالھ پچھدے پئے ہو یا؟ توجہ ہے؟ ڈھیر بندے ہوندن جیڑھے نیکی توں رکیندن۔ وہی نال ودے ہوندن۔ اور جیڑھا بندہ نیاز آہدے نا، نہ ݙیوائے، او آپ کݙاں ہی نہیں ݙیندا۔ جئیں بندے دی نگاہ میرے پاسے، جنہاں کوں میرا پہلا جملہ یاد ہے، ݙساؤ بھئی، چند روپیاں نال جو تیݙا حصہ رل ونڄے، تیکوں ہور کیا چاہیدا ہے؟ جی، بسم اللہ۔ توجہ ہے بابا، ڳالھ شروع کراں سئیں؟ جی، بسم اللہ۔ جیڑھے بندے حاضر ٻیٹھے ہو، مجلس ہی شفا ہے۔ بالکل تھوڑے لفظ، مجلس ہی شفا ہے۔ مومن دے جھوٹھ اچ شفا ہے۔ مومن دے جھوٹھ اچ شفا ہے، اگر شفا سمجھ کے کھاویں تاں۔ حضرت امام حسین علیہ السلام دی نیاز اچ شفا ہے۔ میں لفظ چھڑیندا ویندا۔ اڳے مجلس ایں موضوع تے میں پڑھی کھڑا تھا نال۔ او ݙیہدا پیا کجھ بندے ٻیٹھے ہوئے۔ میں تاں واسطے لفظ چھڑیندا ویندا۔ ورنہ میں ایندے اتے 40، 50 منٹ اڳے پڑھی ہے مجلس۔ یاد ہو۔ سیدہ بی بی، مولا انہاں کوں خوش رکھے سائیں۔ میں کہوں نہ جݙاں انہاں کوں حسین دی اماں دعا کرے۔ میں کیویں نہ کراں؟ میݙی تاں مجبوری ہے، میں تاں دعا کرݨی کرݨی۔ جنہاں کوں 14 دعا کرے۔ جیڑھے 14 دے خالق دی پسندیدہ لوگ ہوون، انہاں کوں میں دعا کیوں نہ کراں؟ اللہ تعالیٰ دے چݨے ہوئے لوگ ہو تساں، جیڑھے 14 کوں منے۔ سیدہ بی بی تھوڑے تے راضی۔ توجہ ہے یا نہیں؟ جی بسم اللہ۔ خاک شفا دے وچ شفا ہے۔ میں عرض کریندا رہنا بھئی مٹی کھاوݨا حرام ہوندا ہے۔ جیڑھا مٹی نہیں کھاوݨی چاہیے۔ مٹی کھاوݨا حرام ہے۔ مٹی کھا کے مٹی دی موت جیڑھا مر ڳئے اوندا جنازہ کوئی نہیں۔ ایویں ہے؟ لیکن مولا دی قسم ہے، میݙا چھیواں آقا پئے فرمیندے نے، جتھاں ڈاکٹر آکھن جو ایندا علاج کوئی نہیں، اوں بندے دا علاج خاک شفا۔ ڳل عقیدے دی ہے۔ عقیدہ ٹھیک ہووے تاں ہر شے ملے۔ ایویں؟ اور ایہو جہے مریض میں تہاکوں ݙکھا سڳداں دنیا تے، جنہاں کوں ڈاکٹر آکھے بچدے ہی نہیں۔ ایہو جہے ڳالھیں میں گھٹ ہی کریندا تے کریندا پیاں۔ میݙا اپݨا بیٹا چھوٹے جی، اے میں نہیں، تہذیب الحسن، چھوٹا چھوٹا۔ او ڈاکٹر آکھے انہاں دا علاج ہی کونی۔ یاسر ہی نیٹ تے اوندے واسطے دعا دے۔ او آکھے ایندا علاج تھیندے نہیں، اے بچدے نہیں، کرو ہی نہیں علاج۔ سائیں ہک ڈاکٹر نہیں کئی، جیں دو ہی ڳئے انہاں آکھے نہیں بچدا۔ او سائیں ایندا علاج فضول ہے، نہ کرو، اے بچ سڳدا ہی نہیں۔ ہݨ بھئی ہک غلط آکھے، ݙو غلط آکھے، اے چار، پنج، چھی، اسلام آباد شفا تک، بحریہ ٹاؤن، لاہور، پتہ نہیں کتنے ڈاکٹر کول چیک کر رہا، انہاں آکھے نہیں بھئی۔ تے وت میݙا زیادہ توسل تاں سائیں نال ہے۔ جیلے میکوں پتہ لڳے نا بھئی سارے آہدے نہیں، میں آکھیا ہݨ بس سرکار دے حوالے کرو تے تساں علاج کرو ہی نہیں۔ پتہ نہیں، پتہ نہیں کیوں ترس کرے۔ اے میکوں نہیں پتہ، ایݙا ترس کیوں کرے میݙے تے، میکوں نہیں پتہ۔ میکوں اپݨے کوئی ایہو جہی چنڳی شے نظر تاں نہیں آندی۔ پتہ نہیں او کیوں ترس کرے۔ بس انہاں دا ترس ہے، ٻیا کشے کوئی نہیں۔ میکوں مولا دی قسم ہے، ولا او جݙاں میں آکھیا جو میݙے باب الحوائج دے حوالے چا کرو۔ شاید پتہ نہیں ڳالھ تے کہیں کوں تکلیف تھیوے تاں میں معذرت چاہساں۔ میں آہدا رہنداں میݙا باب الحوائج۔ میکوں مولا دی قسم ہے، جݙاں گھر ڳئے تاں 10 ݙیہاڑاں دے بعد او جیڑھا بیٹا انہاں آہدے نے ٻہہ نہ سڳسی، اے بالکل ستے ہی ستا رہسی۔ 10 ݙیہاڑاں دے بعد اٹھی ٻیٹھے۔ سائیں، اوں توں مزید 10 ݙیہاڑاں دے بعد او ٻولݨا شروع کر۔ اساں سست ہیں، انہاں دے پاسوں کوئی رعایت، کوئی دیر کوئی نہیں۔ او تاں ساݙی انتظار اچ ہن۔ ٻولو، باب الحوائج جو ہن، اے وی میݙے چھیویں آقا دا فرمان، جیڑھا میں عرض پیا کروں۔ کہیں بندے کوں تکلیف ہووے کوئی، بھئی اے کیوں علماء والے کول کیوں منگدن؟ اے وی امام دے فرمان دے مطابق میں منگدا ہاں۔ میݙا چھیواں آقا پئے فرمیندن، جیڑھی دعا جلدی قبول کراوݨی ہووی، علماء والے کوں وسیلہ بݨایا کر۔ کیویں ہو سڳدا ہے جے دعا قبول نہ تھیوے؟ جی بسم اللہ۔ میں چلو ہک لفظ ٻیا آکھاں چا، علماں والے دا ناں چائی کھڑاں، اوندے توں بعد میں مصائب تے آ تاں ڳیاں۔ ہتھ کہیں دے چمݨا جائز نہیں، سوائے حجت خدا۔ امام دے ہتھ چم سڳدے، اوندے بعد کہیں دے نہیں وچ۔ ایویں میکوں مولا دی قسم ہے، علی علیہ السلام، حسن علیہ السلام، حسین علیہ السلام، امام سجاد علیہ السلام، باقر العلوم، اے پنج امام ہن نا، اے پنج امام جنہاں دے ہتھاں تے بوسہ ݙیون، اوکوں عباس۔ پنج حجت خدا۔ پتہ نہیں کیوں چمدے ہیں۔ جی بسم اللہ۔ ہݨ اڳلا جملہ سݨ گھنو، وت اپݨا مقام ݙیکھو، وت آپ توں ہی تاں ݙیکھو نا۔ پنج امام جیندے ہتھ چمن، اوکوں عباس علیہ السلام آہدن۔ کہیں عام بندے دے ہتھ نہیں چمݨے چاہیدے۔ ایویں اڳوں جیں بندہ میݙے ݙیہدا ٻیٹھے، میکوں مولا دی قسم ہے، اوندے بعد اے وی اجازت ہے، جیڑھا شبیر دی ضریح تے ہتھ لا کے ولے، اوندے ہتھ ہی چمے کون۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری۔ جی بسم اللہ، میں نوکر۔ کئی بندہ کوں اڳے میں عرض کیتا ہووے شاید، کئی بندہ کوں میں ݙٹھے ضریح دے نال ونڄ کے نا، تے ایویں سینہ مسح کرن، پورا وجود ایویں مسح کرن، ایویں نال لیندے۔ میں محسوس کریندا، میں آہداں میں کیوں ایویں کریندن؟ بس آندن سلام کرن، بوسے ݙیون، چمن۔ وت میں اے روایت پڑھی کہ سرکار فرمیندن، جیں بندے دا وجود ساݙی ضریح نال مسح تھی ویسی، اوندے تے جہنم دی بھا حرام ہے۔ میں آکھیا، زوار سچے ہن۔ میں صدقے تھی پوواں۔ جی بسم اللہ، میں نوکر۔ جیڑھے بندے روندے پئے ہو، میکوں مولا دی قسم ہے۔ اچھا بابا، اچھا بابا، میں نوکر۔ میݙا باقر العلوم امام ترے دفعہ شام ڳئے۔ میں ڳالھیں چھوڑ ݙتن ساریاں۔ فضائل دا ربط سارا میں ونڄݨ ݙتے۔ کتنے دفعہ ڳئے؟ ترے دفعہ شام ڳئے۔ ہک دفعہ ڳئے 61 ہجری کوں، کربلا چوں کڑیاں پا کے۔ ݙوجھی دفعہ ڳئے بابے دے نال مدینے چوں۔ تریجھی دفعہ جݙاں ایں حرامی آکھے نا جو شام آوݨے، سرکار باقر العلوم نے تیاری کیتی، میں صدقے تھی۔ جیڑھے بندے میݙی ڳل سݨدے پئے ہو، سرکار باقر العلوم دی تیاری ہئی تے میݙا چھیواں امام قریب آ کے، بابا جان کتھاں ویندے ہو؟ سئیں فرمائے، شام۔ بابا میکوں گھدی ڄلدے ہو؟ میݙا مولا فرمائے، جݙاں اساں پیو تے پتر ڳئے ہاسے نا جعفر، اوں ویلے ساݙی مجبوری ہئی جو بابا شام ونڄے ہا تاں میکوں نال ونڄݨا پوندا ہا۔ جی جی، بسم اللہ، میں لکھ، بابا ہتھ نہ ٻنھو، ہتھ نہ ٻنھو۔ جعفر، صرف شام نہیں ونڄݨا پوندا، بابا اٹھے ہا تاں میکوں اٹھݨا پوندا ہئی، بابا ٻاہوے ہا تاں میکوں ٻاہوݨا پوندا ہئی۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری حاضر۔ بابا میں لکھ واری حاضر، میں لکھ واری حاضر، میں لکھ واری حاضر۔ میݙی جو نوکری ہے سئیں، حکم کرو۔ اے مضمون گھٹ پڑھیندے نا سئیں۔ میݙی کوشش ہوندی ہے جو اے مضمون میں زیادہ پڑھاں۔ ہر مجلس وچ کوئی داد ضروری نہیں ہوندی۔ ہک چیز مومنین دے اذہان تک پہنچ ونڄے تاں وݙی ڳالھ ہے۔ اے سب توں وݙی ڳالھ اے ہے۔ بابا جان میکوں گھن ونڄو۔ میݙا مولا فرمیندا ہے، میکوں تیݙی ضرورت تاں نہیں بھئی توں نال ڄلیں، تے نالے کوئی ظالم ہی نہیں آکھیا جو پتر کوں نال گھن آویں۔ چھیواں امام پیو دو ݙیکھ کے آہدے، بابا جان تہاکوں ضرورت نہیں، میݙی مجبوری۔ میں چاہنداں جو میں نال ونڄاں۔ میݙے لال کی مجبوری؟ بابا میں تہاکوں روز مصلے تے ݙیہداں، رو رو ٻݙ ویندے ہو۔ بابا کوئی شام دی ایہو جہیاں جھئیں ہن جنہاں دا ناں چا کے ٻہوں ویݨ کریندے ہو۔ بابا میکوں گھن ڄلو، میکوں اوہے جھئیں چا ݙکھائے جنہاں کوں یاد کر کے ماتم کر کے روندے ہو۔ میکوں اوہے جائیں ݙکھاویں جتھاں علی دیاں دھیاں اوکھیاں ٹردیاں رہیاں۔ قربان تھی ونڄاں میں، قربان۔ جی بسم اللہ۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری۔ عزاداراں دا نوکر، میں ماتمیاں دا نوکر۔ جی بابا، زندگی ہووے۔ بابا، میکوں جائیں ݙکھاویں جنہاں کوں یاد کر کے روندیں۔ میݙا مولا فرمیندا، بسم اللہ، تیاری کر۔ ݙوہیں پیو تے پتر ٹر پئے۔ چن میرو ݙیکھیں جیویں۔ پیو تے پتر ٹر پئے، پہنچ ڳئے دمشق۔ میں صدقے تھی پوواں۔ چھوٹے ہی کوئی مہمان ہووے نا، مہمان مہمان ہوندے۔ بلکہ میݙے مولا دا فرمان ہے، مہمان دی عزت کرو، بھاویں کافر ہی ہووے۔ ایویں ہے نا، مہمان کوئی چھوٹا مہمان ہی ہووے تو بندے اوندی انتظار کریندن۔ یا آپ گھر نہ ہوسن تاں اپݨے پتر کوں آکھسن، فلاں جگہ تے مہمان کوں گھن آویں۔ ایویں اے ہن ݙو امام، امامین، تے ٹردے پئن مدینے چوں تے آندے پئن دمشق۔ ایݙے لمبے سفر دے بعد جݙاں دمشق پہنچن تاں ایں حرامی آکھیا جو ترائے ݙیہاڑے میݙے دربار چ نہیں آ سڳدے۔ سئیں، ترائے ݙیہاڑے۔ یار، تساں میکوں جواب ݙیو، کہیں دروازے تے بندہ کنڈا کھڑکاوے تے جیڑھا مالک مکان ہے آکھے، جی 2 گھنٹے تساں دروازے تے ٻہو تے میں وت دروازہ کھولیساں۔ کیا تکلیف تھیسی؟ ݙو امام آہدن ترائے ݙیہاڑے آوݨ دی چھٹی نہیں۔ اڳلا جملہ آکھاں، ہتھ ٻنھ کے پیا آہداں، ناراض نہ تھیسو، تہاݙے دل دے وچ کتنی محبت عقیدت ہے 14 دی۔ لفظ میں اوکھا آہدا پیاں۔ ترائے ݙیہاڑے میݙے سردار اتھاں رہین جتھاں ایں حرامی دے نوکر رہندے ہن۔ ہائے او عرشاں دے واسی۔ امت سنڄاتا جو نہیں۔ جی بابا، میں نوکر، میں لکھ۔ جی بابا، لکھ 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 واری آکھساں۔ جی بسم اللہ، میں نوکر بابا۔ ترائے ݙیہاڑے سرکار چھیویں امام نے آکھیا، بابا جان، جی بابا، ساݙے کول ترائے ݙیہاڑے ہن۔ ظالم آکھے جو ترائے ݙینہہ نہ آؤ۔ بابا وت ڄلوں، جیڑھے واسطے میں آیاں تہاݙے نال۔ بابا تساں موقع دے گواہ ہو، او جھئیں میکوں ݙکھاؤ چا۔ آ میݙا ٻچڑا ڄلوں۔ اوکھے ٹرن پیو تے پتر۔ میݙا چھیواں فرمیندے، اوکھے ٹر کے نا شہر توں ٻاہر لڳے ڳئے۔ بالکل کافی دور ونڄ کے ہک جھا دے اتے نا میݙا بابا رک ڳئے۔ اے ایویں کر کے کھڑے۔ بس ہک جھا کوں ݙیہدے ہن، او روندے کھڑے۔ چھیواں آہدے ٻہوں دیر تھئی، میݙا بابا کھڑا رہیا۔ کافی دیر دے بعد چھیویں سرکار آہدن، میں تھک پیاں۔ تے ایویں پچھاں ݙیکھ کے آہدن، ٻچڑا تھک پئیں؟ بابا جان، ٻہوں دیر جو تھی ڳئی ہے، تساں ایݙا روندے کھڑے ہو۔ میݙا مولا فرمیندن، میں نہ روواں تاں کون رووے؟ اتھوں شام کتنا پندھ ہے دمشق؟ بابا جان، 9 میل ہے۔ فرمیندن، او جیکوں مصلے تے دائیاں گھن ویندیاں ہن نا، اتھائیں اٹھ توں لہا آیا ہامیں۔ آہدے ہن، تیݙے پیو دی شاہی نہیں، اتھوں ٹردی ونڄ دربار دا۔ جی بسم اللہ، میں نوکر، لکھ واری، لکھ واری، میں لکھ واری۔ جی بسم اللہ، میں لکھ واری آکھاں سئیں۔ جی بسم اللہ، میں نوکر۔ جیکوں مصلے تے دائیاں گھن ویندیاں ہن۔ جی بابا۔ میݙا لال اتھوں اٹھ توں لتھی، دمشق تک ٹردی ڳئی۔ غیرت آلیو، روندے روندے آ کھڑے ہن ولا دمشق دے دروازے تے۔ میکوں مولا دی قسم ہے، بندہ ایویں پڑھ کے لڳا ویندے۔ اگر تفصیل، میکوں نہیں یاد کوئی مضمون میں تفصیل نال پڑھاواں۔ اگر تفصیل نال پڑھو نا سئیں، تاں کئی گھنٹاں دا مصائب بݨدے۔ تساں میں ایویں چلا آہدا نہ کھڑاں، کݙے حکم چلی ویندے۔ ہک مضمون تساں میکوں آکھو چا کوئی تفصیلی سݨاؤ۔ سورج حیا، اے چھڑی ڳالھ سݨدے رہندے ہو۔ تساں ڳالھ کیتی، میکوں مکمل چا کراں۔ اے سورج حیا کیویں کیتا ہے؟ مدینے اچ پہاڑی علاقہ ہے، مدینے اچ پہاڑی علاقہ ہے، اے سیداں دے گھر ہن، اے ایں پاسوں سامݨے پہاڑ ہے، اتھاں ہر گھر اچ پہاڑ نظر آندا ہے سامݨے۔ ایویں اے گھر ہن تے سامݨے پہاڑ ہے۔ سورج کھڑا ہئی سامݨے، تے علی دی دھی دی چادر جو ڈھلی نا، سورج پہاڑ نال لک ڳیا۔ جیڑھے بندے ہائے نیوے کریندے پئے، اوہا سائݨ ہے تے چھتری بازار۔ چادر ݙیو، میں علی دی دھی آں۔ میں، جی بسم اللہ، شالا دنیاوی غم اچ ٻہݨ نہ پئے۔ جی بسم اللہ، لکھ واری بابا۔ جی بسم اللہ، انتظار مکا ݙیواں۔ غیرت آلیاں، ہݨ میرا امام، اے جیڑھا حرامی آکھے نا شام اچ علی دیاں دھیاں کوں گھنو، میکوں مولا دی قسم ہے، کئی گیٹاں توں اندر آوݨ دی کوشش کیتی نے، رش اتنا ہئی جو قیدی اندر نہیں آ سڳدے۔ اے حرامی چڑھ کھڑدا ہئی دروازے دے اتے، جیڑھا او شہر دا دروازہ ہوندے نا وݙا، اوندے اتے چڑھ کے آہدے میں قیدیاں کوں آندا ݙیکھاں۔ اے ہک پاسوں آندا ہئی، انوں رش ہئی، نہیں آ سڳدے قیدی۔ وت آہدا ہئی اوں گیٹ آلے پاسوں گھنو۔ کتنے گیٹاں آلے پاسوں انہاں کوشش کیتی ہے، رش اتنا ہئی، میں صدقے تھی پواں۔ کئی بندے آہدن قیامت قریب ہے۔ میں کوئی حرف آخر نہیں، میں کوئی مجتہد نہیں، لیکن میں آہدا رہنا، میں آہدا رہنا سئیں، قیامت گزر ڳئی ہے۔ اے جیڑھی علی دی دھی تے شام، قیامت گزر ڳئی ہے۔ بس ہݨ صرف اعلان تھیوݨا ہے، اے جنتی تے جہنمی۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جی بسم اللہ۔ میرے مولا بازار دی، میرے مولا فرمیندن، اتھوں اساں داخل تھئے، اتھاں کتنی دیر اساں کھڑے رہے۔ میں انتظار مکیندا پیا سئیں۔ ایویں اندر داخل تھئے بازار دے، اوں بازار دے وچ ہݨ مومن ونڄ کے رو پوندن، ٻہوں روندن مومن۔ تے ایویں داخل تھئے نا سئیں، تے میرے مولا باقر العلوم ہک ہک جاہ کوں ݙیہدن، ہک ہک جاہ تے ایویں کھڑ کھڑ کے تے ولا روندن۔ ایویں ویندی جاہ تے نا سئیں، میرے مولا نے ݙٹھے، چن میرے ݙیکھیں جیویں، بابا میرے ݙیکھیں، آسے پاسے ݙیکھسیں تیری اپݨی ہنج لڳی ویسی۔ اے ایویں ہک جاہ تے ونڄ کے نا میرے مولا پہلے تاں ایں کر کے ݙیہدے ہن، وتی دیواراں تے ݙیہدے ہن۔ ہک جاہ آئی، میرا جیواں فرمیندے، میرا بابا ایویں کمر تے ہتھ رکھ کے نا، ایویں اتے ݙیہدے۔ میرا جیواں امام اڳاں قریب تھیا تے بابا جان، اے اتاں کیوں ݙیہدے ہو؟ میرا مولا رو کے آہدن، میرا لال، اے جگہ ݙٹھی ہے؟ اے سامݨے جیڑھی چھوٹا جیہا دروازہ لڳا ہویا ہے۔ ہاں بابا جان۔ فرمیندن، قیامت ہئی اوں ویلے۔ اتھائیں ہک عورت کھڑی ہئی، اوندے کول پتھر ہک ہتھ نال نہ چویندا، او ݙو ہتھاں نال چائی کھڑی ہئی۔ تے جݙاں او مارݨ دا ارادہ کیتا ہئی نا، مستوراں چ ہلچل مچ ڳئی ہئی۔ جعفر، میں تیکوں کے ݙساں، با پتھر اوں مار ݙتا ہئی۔ بابا تے او لڳا کیکوں؟ فرمیندن، نہ پچھ، علی اصغر دی اماں دے سڄے بازو کوں۔ علی آہدی حسین، بھیڑی رل ڳئی علی۔ جی بابا، نوکر سئیں، لکھ واری آکھاں۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ انتظار ختم۔ ویݨ شروع پیا کرینداں۔ میرے چھیویں امام دا جنازہ برآمد تھیوݨے۔ ݙو ویݨ ٻئے سݨو، میں انتظار مکاواں۔ جیڑھا بندہ اڄاں تک، میں لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں، جوانی نصیب ہووی سیداں دا صدقہ۔ جتنے جوان ٻیٹھے ہو، میں سید ہو کے ہتھ ٻدھی کھڑاں، ٻڈھڑے ماء پیو دا خیال رکھا کرو۔ ماء پیو ٻہوں سہارا ہوندن۔ اتھے آکھاں چلاں، باقر العلوم شام دے دربار اچ امام سجاد علیہ السلام اپݨے بابے کوں آہدے، بابا میکوں کنڈ تے چا۔ اے سارے ٻال لاݙ کریندن، چھوٹے میکوں چا، لیکن اے او ڳالھ نہیں۔ باقر آہدے، بابا جان میکوں کنڈ تے چا۔ میرا مولا فرمائے، ݙیہدا پئیں طوق ٻیڑیاں۔ آواز آندی ہے، نہیں بابا، جیݙا اوکھا ہے نا، ہک واری میکوں کنڈ تے چا۔ میرا مولا فرمائے، توں چاہندا کیا ہے؟ آہدے، بابا، جتنی دیر میں تیݙی کنڈ تے رہساں، میکوں مریسن تیݙی کنڈ تے۔ او بابا، میݙی اکھیں دے ݙیہدے تیکوں مریندے۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں، جتنی دیر میں تیݙی کنڈ تے رہساں، تیکوں مریسن، تیکوں نہ لڳسی، میکوں لڳسی۔ میں وتی پیا آہداں، جتنے جوان ہو، ٻڈھڑے ماء پیو دا خیال رکھا کرو۔ انتظار مکا ݙیواں۔ سیداں دے گھر کئی دفعہ بھا لڳی۔ بس میں ویݨ دے قریب آندا پیاں۔ اتھے کھڑا رہواں، ڈھیر ٹائم چل ویسی۔ سیداں دے گھر ہک، جی جی۔ میں ہک واری کیا، میں لکھ واری آکھاں، میݙی جو نوکری ہے۔ جی بسم اللہ، ݙساؤ باقر العلوم رش اچ کیا آکھے؟ بابا میکوں کنڈ تے چا۔ بابا تیکوں جو مریسن نا، اڳوں میں ہوساں۔ بابا توں بچ ویسیں۔ بابا مر ویندا ہے او پتر جیندی اکھیں دے ݙیہدے پیو کوں کوئی مارے۔ کر میں لکھ واری اکھیں۔ جی بسم اللہ، بس آخری جملہ سݨو، میں انتظار مکاواں۔ سیدہ بی بی، بسم اللہ، ہتھ نہ ٻنھݨ۔ فرمیندن، جتنی دیر مریسیں میکوں لڳسن۔ بابا تیکوں نہ لڳسن، میں قربان تھیواں۔ ول آئے دمشق چوں واپس ولے، میں صدقے تھیواں۔ میں پیا آہداں سیداں دے گھر ہک دفعہ بھا نہیں لڳی۔ تھکے دیوے تاں جملہ سݨو، میں ویݨ ݙو کراں، انتظار مکاواں۔ ہک دفعہ اڳ نہیں لڳی۔ جیڑھی پہلی بھا ہے، او تاں تہاݙے جگر کوں لڳی ہے۔ اڄاں سیک کونی تھوکے۔ او جیڑھی بتول دے در تے لڳی ہے۔ جی بسم اللہ، میں نہ کر میں لکھ واری آکھاں۔ اتھائیں میں ہک لفظ آہداں، آہدے جتھاں بھا ٻلے جا اوہا جلے، میں آہداں اے غلط ہے۔ اے ہے ٹھیک، بالکل جتھاں بھا ٻلدی ہے جا اوہا جلدی ہے، لیکن ہر جا تے ایویں نہیں ہوندا۔ اے جیڑھی بھا مدینے لڳی ہے، او ہر مومن کوں سیک آئے۔ ایویں ہے یا نہیں؟ جی بسم اللہ، میں نوکر میں لکھ واری آکھاں، ہر مومن دے دل تے سیک ہے۔ بی بی بتول دے در تے آ کے دروازہ ڈھہایا۔ میں خود اکھیں نال پڑھے، صرف دروازہ نہیں، چار دیواری ڈھائی۔ پوری چار دیواری ڈھہا ݙتی۔ اڳلا لفظ آکھاں چا، مرحوم آغا حسین بکھر والے، انہاں دا جملہ پیا پڑھدا بھائی جان۔ ایں توں وݙا ظلم کیڑھا ہو سڳدا ہے؟ انہاں چار دیواری ڈھہا ݙتی۔ آغا حسین مرحوم درجات بلند ہوون، او فرمیندے ہن، وت پورا مہینہ حویلی بݨاوݨ کہیں نہیں ݙتی۔ میرے مولا نے کپڑاں دے پردے بݨائے، فرمیندے ہن، حیا کرو، تطہیر دی مالک ٻیٹھی ہے۔ جی بسم اللہ، میں نوکر، کتنے دفعہ بھا لڳی؟ جئیں بندے پہلی دفعہ بی بی بتول دے در تے، جیڑھے بندے روندے پئے ہو، جھولیاں ودھاؤ، میری سیݨ کول خود منگو۔ ݙوجھی دفعہ بھا لڳی کربلا دے میدان وچ۔ او تاں کوئی بندہ بھل نہیں سڳدا۔ میں دعا پیا منگداں، سارے آمین آکھائے، شالا کہیں گھر کوں بھا لڳے نہیں۔ اگر بھا لڳے تاں شالا کوئی بجھاوݨ والا ہووے۔ میکوں مولا دی قسم ہے، مسلماناں کربلا دے وچ اوں ویلے بھا لائی ہے جݙاں ریہے ہی کوئی نہیں بجھاوݨ والا۔ جیڑھے بندے وین کر کے روندے پئے ہو، جیڑھی تریجھی دفعہ بھا لڳی ہے میرے چھیویں امام دے گھر وچ۔ جی بابا، میں نوکر، میکوں آکھو چا، سارے مومن رل کے آکھو چا، سیدزادہ مسلمان اڄاں رڄے کوئے نہیں۔ بابا اڄاں نہیں۔ بابا جنازہ اوں ویلے آسی جݙاں میں آکھساں۔ مینوں ہک جملہ پڑھݨ ݙیو، میں انتظار مکا ݙیواں۔ اچھا بابا، میں نوکر، میرے ݙکھے بھائی جان، غیرت آلیو، بھا لڳ ڳئی۔ سیداں دے گھر کوں بھا لڳی، جیڑھے بندے روندے پئے ہو، شریف بندے کہیں دا نقصان سݨ کے برداشت نہیں کریندے۔ جݙاں پتہ لڳا نے جو چھیویں امام دے گھر کوں بھا لڳ ڳئی ہے، ڈھیر سارے بندے کٹھے ہو کے میرے چھیویں امام کوں پرچاوݨ آئے۔ مولا ٻہوں ارمان لڳے، تہاݙے گھر کوں بھا لڳ ڳئی ہے۔ مولا کتنا نقصان ہویا ہے، مولا کیا کیا ہوئے، میکوں ݙساؤ۔ مولا اساں بدلہ گھننے آئے۔ میݙا مولا مصلے تے ٻیٹھن، میݙے پاسے ݙیکھیں، آستیناں الٹیاں ہوئیاں ہن۔ غیرت آلیو، چولے دے بٹن کھلے ہوئے ہن۔ میݙا مولا رو رو کے ٻیٹھے آہدن، مومنا، میݙا گھر چلے، میݙا نقصان کوئی نہیں ہویا۔ مومن آہدن، کیڑھا نقصان؟ سید آہدے، میݙے پردہ دار محفوظ ہن۔ آواز آندی ہے، انہاں دے برقعے محفوظ ہن، انہاں دیاں چادراں محفوظ ہن۔ آہدے، مولا تے روندے کیوں ہو؟ سید آہدے، ایں واسطے رونداں، میکوں شام غریب آلی اڳ یاد آ ڳئی، جیڑھا اڳ لاوݨ والا 9 لکھ ہا، اڳ بتول دی ادھی ہے۔ جیڑھی آہدی ہے، جیندا کلمہ پڑھدے ہو، اساں اوندی ادھی ہے۔ ماتم کرو نا۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ، میں نوکر لکھ واری آکھاں۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، میں قربان تھی ونڄاں۔ چھیویں امام دے بعد وت ستویں امام دے گھر کوں مسلماناں بھا لائی ہے۔ تفصیلی نہیں پڑھنا چاہندا۔ غیرت آلیو، جیندے گھر کوں بھا لائی ہے مسلماناں، ہݨ میکوں ݙساؤ، او کݙاں برداشت کر سڳدے ہن جو زندہ رہوے؟ منصور دیوان کیتے، سارے لعنت کرو ایں حرامی تے۔ ایں بے غیرت نے میݙے چھیویں امام کوں زہر ݙیوائی ہے۔ غیرت آلیو، جݙاں زہر مل ڳئی، چن میرو ݙیکھے بھائی۔ بابا میرو ݙیکھ جی میں، بابا میرو ݙیکھ۔ جی بابا میں نوکر ہاں، جنازے دی انتظار تہاکوں ہوسی۔ تے جنازے دی انتظار جیڑھے ٻیٹھے ہوندن، اوکوں جنازے دی انتظار تاں ہوندی ہے۔ جی بابا، میں نوکر، مولا دی قسم ہے، ظاہر مل ڳئی۔ ہݨ دعا منگی کرو، جیکوں ظاہر ملے، شالا او جلدی دنیا توں ٹر ونڄے۔ جی بابا، میں نوکر جیڑھا بندہ اڄاں تک نہیں رنا، جیکوں ظاہر ملے، اوندی حسرت ہوندی ہے، دو کم میں کراں۔ کیڑھے دو کم تونسے دے شریف واسیاں؟ جیکوں ظاہر مل ونڄے، سب توں پہلے آہدے، جتنا ٹھنڈا پاݨی ہووے میں پیواں۔ جیڑھے بندے بہن کر کے روندے پئے ہو، جیکوں ظاہر مل ونڄے، او چاہندا ہے میݙے ہتھ کوئی نہ پکڑے، میں رڄ رڄ کے تڑپاں۔ آکھو چا چھیواں امام، توں بستر تے تڑپدا پیئیں، میں صدقے تھیواں تیݙے ٻچڑے دا، جیڑھا بغداد دا قیدی ہئی۔ کفن ملا، جنازہ تیار ہو ڳیا ہے۔ پتراں نے جنازہ چائے بابے دا، ستواں امام جنازہ چائی ودے، بغداد دا قیدی۔ جیڑھے بندے روندے پئے ہو، او ماتمی عزادارو، میݙے امام دے ست پتر ہن تے ترے دھی ہن۔ میکوں مولا دی قسم ہے، دھی ہکی ہووے تاں جنازہ سوکھا نہیں ݙیندی۔ ترے دھیاں دروازے تک آئین۔ جݙاں دروازہ عبور کرݨ لڳے، چھوٹی بھیݨ ستویں امام دا دامن پئے۔ آہدی ہے، ہک واری رکھ چا، میکوں بابے دا منہ ݙکھا۔ او میکوں بابے دی ݙاڑھی چمݨ ݙے۔ او میں بابے دی ݙاڑھی تے بال جی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے روندے پئے ہو، گھنو جنازہ بھئی۔ جیویں جنازہ چا کے پتر ٹرین، حویلی چوں جنازہ ٻاہر نکلے۔ آکھو چا مولا خوش نصیب ہے، مدینہ تہاݙا شہر ہے۔ پتراں جنازہ چائے، میں صدقے تھیواں کربلا دا غریب۔ او جیندی بھیݨ آہدی ہئی، میں شام پئی ویندی۔ ویݨ کر کے آکھو خوش نصیب ہے، دھیاں رنی ہے۔ جنازہ رکھݨا کوئی نہیں، جنازہ رکھݨا نہیں بھائی، جنازہ اتھائیں چا کے رکھو، زمین تے نہیں رکھݨا۔ اتھائیں میں مکیندا پیاں، اتھائیں مکیندا پیاں۔ جیڑھے بندے روندے پئے ہو، انوں غیرت آلیو، حویلی دے دروازے تے، حویلی دے دروازے تے میرے لکھے بھائی، اتھائیں مکا ݙیواں۔ حویلی دے دروازے تے جنازہ رکھا ہے، چھوٹی دھی اڳاں ودھی ہے، پیو دے کفن دے بند کھولین، کفن دے بند کھول کے رو رو کے پئی آہدی ہے، دھی نال ٻول بابا، دھی نال ٻول بابا، منتاں کریندی پئی آں، اڳے توں الیندا ہاویں، ہݨ میں الیندی پئی آں، دھی نال۔ اڳے توں الیندا ہاویں، ہݨ میں الیندی۔ بہت ہی مقبول مجلس، 14 شوال، سالانہ قدیمی مجلس عزا، مرکزی امام بارگاہ سجادیہ، شہادت امام جعفر صادق علیہ السلام، شہنشاہ مصائب سید نجم الحسن شاہ صاحب نوتک، شبیہ تابوت امام جعفر صادق علیہ السلام برآمد کرائے، زیب منبر ہوسن۔ شہنشاہ مصائب جعفر رضا رٹہ آف بہاول پور، انہاں دے فوراً بعد شہنشاہ مصائب رضوان حیدر قیامت۔ ہݨ زیب منبر ہوسن جعفر رضا رٹہ صاحب۔